یا مولتی یا فاطمۃ۔ أدركني، أدركني في سبيل الله۔ اللهم صل على محمد وآل محمد۔ سارے حضرات اچی آواز نال صلوات۔ ماشاءاللہ، کافی سارا مجمع ہے، صلوات دا پڑھنا بہت بڑی عبادت ہے، اچی آواز نال صلوات۔ صل على محمد وآل محمد۔ غرض مند ہو کے بے غرض دی ذات تے بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ کافی سارا مجمع ہے۔ کریم دا سوہݨا نام چو۔ اے بادشاہ کریم ہے جیڑھا رزق ݙے کے دل میں نہیں۔ اے جیڑھا کریم ہے، جیکوں اور میکوں علی جیسا امام عطا کیتے۔ رزق حلال کرو، اوں کریم اللہ بادشاہ دا سوہݨا نام چاؤ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ لطف نہیں آ رہا۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی علیہ السلام و نعرۂ حیدری۔ یا علی علیہ السلام۔ حسینیت۔ ایں نعرے دی بڑی ضرورت ہے۔ اوکھا جیہاں دور ہے۔ اے جیہاں سوہݨا جواب ݙیو کہ جتھ جتھ دشمن علی ہے، اوکوں پتہ لڳ جاوے جو حسینی کٹھے ہوئے ٻیٹھے۔ حسینیت۔ لطف نہیں آ رہا۔ حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے دشمن تے لعنت، بے شمار سادات دے دشمن تے لعنت، بے شمار۔ مولا تہاکوں وسدا رکھے۔ اس پاک منبر تے دعا کرینا، مولا تیرا ٹر آیا منظور کرے۔ مجمع کافی ہے، آمین بڑی ڈھلی آکھی۔ اللہ ڄاݨے اوں کریم کوں کیندی آمین پسند ہے۔ دعا تہاݙے کیتے منگی ہے، چند بندے آمین آکھی۔ جلے توں آمین نہیں آہدا، او بے نیاز آہدے میکوں آمین دے قابل نہیں وی سمجھا۔ مولا تیرا ٹر آیا منظور کرے۔ مولا بانی مجالس دے صف ماتم وچھایا، خرچ اخراجات نذر نیاز۔ میرے عزیزاں بھراواں دی نوکری اور میں حقیر دی نوکری، اللہ پاک اور 12ویں سرکار اپݨی دربار وچ منظور فرما۔ میرا کریم اللہ، میرا بادشاہ اللہ، صدقے پاک ذکر دا تیرے اور میرے گناہ معاف فرما۔ مولا تہاکوں سدا خوش رکھے۔ میرے بعد کہیں تعارف دے محتاج نہیں۔ مولا زندگی کرنے، مولا دے حفظ و امان وچ ہوون۔ قبلہ علامہ ثقلین عباس گھلو صاحب تشریف فرما ہن۔ اجازت ہووے تے 5، 7 منٹ دی مجلس میں پڑھاں چا۔ تے میں اپݨے واجب القدر کوں ٹائم ݙیواں۔ صلوات اچی آواز نال پڑھو۔ صل على محمد وآل محمد۔ پھر بھی تکلیف کرو، بآواز بلند صلوات۔ جب نام علی علی موسیٰ نکل، جاتا ہے گرتا ہوا انسان سنبھل جاتا ہے۔ پڑھو صلوات۔ ہمارا کام ہے علی کا نام نام لینا۔ علی کا کام ہے گرتے ہوئے کو تھام۔ کہیں قیمت تے بند شروع کر ݙتا۔ اکھ ڄاݨے 1600 میل دی تھکی ہوئی سیݨ ڄاݨے۔ کہیں قیمت تے ٹھکرا نمی سنگدی، تیݙا پہلا ویر سوال ہے۔ تیں ہک اکبر خیرات منگی، میں ݙیندیاں جوڑی۔ اللہ آباد رکھے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ نوکر ہاں بابا۔ نوکر ہاں بابا۔ کہیں قیمت تے ٹھکرا نمی سنگدی، تیݙا پہلا ویر سوال ہے۔ تیں ہک اکبر خیرات منگی، میں ݙیندیاں جوڑی۔ بی بی آہدی میݙا وعدہ یا مسئلہ وی دا، گھن اپݨا پتر سنبھالے، پر اتنی مہلت ݙے میکوں کر گھناں پڳ کوں، پڳ کوں۔ واہ۔ سوہݨی توجہ کیتی۔ مضمون میں بڑا اوکھا جیہاں شروع کر کھڑاں۔ ہنج نہ آوی تے ہائے ضرور کریں، دی پالݨ والی آئی ٻیٹھی۔ تیری ہنج ڄاݨے تے میری پاک سیݨ ڄاݨے۔ چڑھ پئے ݙاہویں دا ݙینہہ۔ چند بندے ہائے کیتی۔ تساں ٻیٹھے ہو قبلہ سئیں ہن دی سک اچ۔ انہاں دے تے تہاݙے درمیان اچ میں زیادہ دیر حائل نہ تھیواں۔ میں آکھے چڑھ پئے ݙاہویں دا ݙینہہ۔ میں پڑھ چھوڑے، تیں سݨ چھوڑے۔ ݙاہویں دا ݙینہہ کربلا جیویں علی دے دھیئیں ݙٹھے، ایویں کہیں نہیں ݙٹھا۔ سچیندا ٻیٹھا ہے، کیکوں ٹوراں؟ عباس کوں ٹوراں تاں ایندے آسرے تے او آئی ٻیٹھی ہے جیکوں سوہݨی ہائے کیتی۔ ہنج تیݙے وس اچ نہیں، ہائے تیݙے وس اچ ہے۔ اتنی ہائے کر چا نال آلا گواہ بݨ پووے، علی دی دھی جنت چ ݙیندی۔ سوہݨی ہائے کیتی۔ ہنج تیݙے وس اچ نہیں، ہائے تیݙے وس اچ ہے۔ اتنی ہائے کر چا، نال آلا گواہ بݨ پووے، علی دی دھی جنت چا ݙیندی۔ مینوں ݙیکھیں نیاز حسین، عباس کوں ٹوراں تاں اوندے آسرے تے او آئی ٻیٹھی ہے جیکوں ٹرݨ دا ݙاں نہیں آندا۔ قاسم کوں ٹوراں، بھرڄائی اماں آکھسی یتیم سمجھاس۔ وت آپ کوں آپ آہدے، ہک رت ہئی، بھیݨ سوالݨ بݨ کے آئی ہئی، اڄ توں سوالی بݨ کے ونڄ۔ اس علاقے آلیو جڑے پئے وسو، اکبر دا صدقہ۔ بھیݨ دے خیمے دے دروازے تے شبیر آ کھڑے۔ انما یرید اللہ دی آیت پڑھی اس۔ اے لہجہ کئیں سنڄاتے؟ علی دی علی دھی۔ اماں فضہ منہ تے ماتم کر کے آہدی ہے، مر ونڄے ہا فضہ۔ اماں فضہ، لہجہ تاں میں سنڄاتی کھڑی ہاں، ونڄ ݙیکھ کون سوالی۔ بزرگ ایویں پڑھدے ہوندن، بسم اللہ دا ثواب ہوونے۔ جناب فضہ خیمے دے دروازے تے آئی، شبیر کوں روندا ݙٹھا، واپس ولی، دھی بتول دی پکی پئی اڄڑدی۔ بھرا سوالی ہئی، بھٹی مرحوم دا ہک لفظ یاد آ ڳئے۔ کݙاں نہ ڈیرے آلیو، ایݙی تکھی تے اٻالھی ٹرݨ والی مستور، ایݙی امیر مزاج میݙی سیݨ ہئی۔ مدینے قرآن جو پڑھیا نا، اے قرآن دا ورقہ جناب فضہ ولیندی ہئی۔ اللہ آباد رکھے، اللہ تیکوں وسدا رکھے۔ کوشش کریساں میں تیݙی ہنج پناں، مسافرہ شام بی بی کنے۔ میݙو ݙیکھیں نیاز حسین، جیلے آکھیس نا، عام سوالی نہیں، بھرا سوالی ہے۔ کݙاں نہ تکھی ٹرݨ والی مستور۔ بھٹی صاحب ہوری پڑھدے ہوندن، ایݙی تکھی ٹری، خیمے دے دروازے تک لڑ چادر دا فضہ بݨیندی آئی۔ آباد ہو، آباد ہو۔ بھرا دے، بسم اللہ۔ لڑ چادر دا، نوکر ہاں بابا۔ لڑ چادر دا فضہ بݨیندی ہئی۔ بھرا اوندے ڳل اچ ٻہیں پئینس۔ بھرا اوندی ݙاڑھی چم کے آہدے، کیوں رونیں؟ اڄݨ تاں میݙا علماں آلا جیندے۔ میݙا امام آہدے، اماں دی ڄئی، توں ہیں میݙی ادھ دی بھائیوال۔ کوئی وقت یاد ݙیویں نا۔ پتھر دل نال قیصر دا واسطہ نہیں، جیندے دل اچ قبر حسین ہے۔ میݙو ݙیکھیں نیاز حسین، شبیر آہدے، اماں دی ڄئی، کوئی وقت یاد ݙیویں نا۔ بھرا اوندی ݙاڑھی چم کے آہدے، ادھ دی بھائیوال ہاں، سمجھی کھڑی ہاں جیڑھا کجھ توں منگدیں۔ ماء دے ݙکھے پاسے دا واسطہ ہئی، ہک ڳل دا جواب ݙے، جݙݨ ݙتا ہاوی کتنے ݙینہیں دا ہا؟ میݙے امام آہدے، 3 ݙینہیں دا۔ بھرا دے ڳل اچ ٻہیں پا کے آہدے، تیݙی غربت دی قسم۔ آ ݙیکھ، ݙاڑھی لہہ پئی ہس۔ جیلے بی بی آکھے، ݙاڑھی لہہ پئی ہس، شبیر دا ٹھڈا ساہ نکلے۔ بی بی آہدی، ٹھڈا ساہ کیوں بھرے؟ شبیر آہدے، اماں دی ڄئی، ٹھڈا ساہ ایں واسطے بھریم، لہہ تاں سوہݨی پئی ہس، ایندی ݙیکھݨ آلی مدینے رہ ڳئی۔ جیندے رہو، بسم اللہ، بسم اللہ۔ ایندی ݙیکھݨ آلی مدینے رہ ڳئی۔ بی بی آہدی، ڳل سݨ، اڄ ہے 10 محرم، تیݙا پہلا سوال، تیں منگے اکبر، میں کلھا اکبر نہیں ݙیندی، اے جوڑی نال ݙیندی ہاں۔ میݙو ݙیکھیں نیاز حسین، ہنج نصیباں دی، اے جوڑی نال ݙیندی ہاں۔ پتراں دے سر تے ہتھ رکھ کے آہدی، اے ہنی میݙے چن علی اکبر دے سر دا صدقہ۔ توں ہیں بتول دا پتر، تیں صدقے کوں ہتھ لاوݨا نہیں۔ بھیݨ منت کریندی ہئی، ہر لاش چاوݨ ونڄیں، اے جتھ لہہ پوون، انہیں کوں چاوݨ نہ ونڄیں۔ توں وݙا مصائب میݙے کول ہے کونا جو میں تیکوں سݨاواں۔ سوہݨی ہے کیتی، سئیݨ تیݙی ہے منظور کرے۔ اللہ بانی مجالس دے رزق اچ مولا برکت پاوے۔ میݙو ݙیکھیں نیاز حسین، تسے پیو نے تسے پتر دے ہتھ اچ ہتھ پئے۔ ٹٻے the gate they نال شبیر آ ٻیٹھے۔ ہک ہک اکھ ہے، کئی گسیڑاں جاری ہن۔ اکبر آہدے، روندا کیوں ہیں؟ توں بھیݨ توں نہ پچھ، میں ماء توں نمی پچھدا، جن مرضی آندی میکوں ٹور۔ رڄ رنے زینب دا ویر، ݙاڑھی ہنجوں نال پس ڳئی میݙے امام دی۔ ٹھڈا ساہ بھر کے پتر دی ݙاڑھی چم کے آہدن، اکبر توں ہی سچا ہیں، میݙی مجبوری ہے۔ بابا کیہی مجبوری؟ کیہی مجبوری؟ شبیر آہدے، میں وانگوں توں ضعیف ہوویں ہا، تیں وانگوں تیݙا جوان پتر ہووے ہا، ݙاڑھی لاہندی پئی ہووس ہا، ترے ݙینہہ دا پاݨی بند ہووے ہا، مارو مار دی آواز پئی آندی ہووے ہا۔ پردیس اچ جوان پتر موت دی اجازت منگے ہا، میں تیں کنے پچھاں ہا جو اکبر، موت دو جوان ٹریندے کیویں؟ اکبر آہدے، وت روندا کیوں ہیں؟ دشمن پئے ݙیہدن۔ شبیر آہدے، ڳل سݨ اکبر، ہݨ میں ݙاڈھا غریب ہاں۔ اڄ پنداں۔ اکبر ایویں ہے جیویں جھک توں پاݨی آندے۔ پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، توں سردار، میں تیرا نوکر، نماݨیاں ڳالھیں کیوں کریندیں؟ حکم کر۔ شبیر آہدے، پندا ایہا ڳالھ ہاں، اڄ میں حسین دا دل آہدے، اوں ماء دے خیمے ونڄ، جیڑھی 18 سال سکدی رہی۔ تیݙا ایں پاسے موڈ ہی کوئی نہیں۔ میݙو ݙیکھ نیاز حسین، اکبر ایویں ہے جیویں تسا پرندہ پاݨی تے آندے۔ پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، تیݙی غربت دی قسم، رتوکیاں اجازتاں گھن آیاں۔ صدقے بھائی، صدقے، صدقے۔ رتوکیاں اجازتاں گھن آیاں۔ میرا امام آہدے، او ہے تیݙے پالݨ والی، او ہے تیݙی پھپھی، سکی ماء ہے تیݙی لیلیٰ۔ اکبر ٹھڈا ساہ بھر کے آہدے، بابا تیݙی تس دی قسم، ایں 18 سالاں اچ اے رات پتہ لڳے جو او میݙی پھپھی ہے، سکی ماء میݙی لیلیٰ ہے۔ اللہ ڄاݨے توں کیڑھے خیال اچ ٻیٹھیں۔ میݙو ݙیکھیں نیاز حسین، جیلے میݙے امام آکھے نا، تیکوں کئیں ݙسے؟ رڄ رنے اکبر۔ اکبر رو کے آہدے، بابا جیڑھی 10 دی رات گزر ڳئی نا، چاچے عباس دا پارا ہا، میݙے اتے دید پئی ہس، ہکل ماری ہس، اکبر میݙے قریب آ۔ ڈیرے آلیو، جیلے اکبر آکھے نا، میکوں ہکل ماری ہس، مظلوم کربلا دی ݙاڑھی ہنجوں نال پس ڳئی تے ٹھڈا ساہ بھر کے آہدے، ہیں اکبر؟ تے وت۔ اکبر آہدے، بابا، میں چاچے دے قریب ڳیاں۔ چاچے کرسی چھوڑ ݙتی۔ میکوں آہدے، آ کرسی تے ٻہہ۔ شبیر آہدے، وت۔ اکبر آہدے، تیݙی غربت دی قسم، میں ہتھ ٻدھ کے آکھے، چاچا، چاچے پیوواں دی جاہ ہوندن، نالے توں میرا استاد ہیں، میں تیرا شاگرد ہاں، میری جرات نہیں کہ میں تیݙے سامݨے کرسی تے ٻہاں۔ بابا میݙی ݙاڑھی چمی ہس۔ چاچا رو کے آہدے، تیکوں ایں واسطے کرسی نمی ݙیندا جو توں حسین دا پتر ہیں۔ تیکوں ایں واسطے کرسی نمی ݙیندا جو توں بی بی عالیہ دا پلوڑا ہیں۔ اکبر، تیکوں ایں واسطے کرسی کھڑا ݙینداں، توں ساڳی شکل محمد دی ہیں۔ توں محمد بݨ کے کرسی تے ٻہہ، میں علی بݨ کے اڄ پنداں۔ سلامت رہیں بھائی، سلامت رہیں، سلامت رہیں بھائی۔ بسم اللہ، بسم اللہ۔ بابا، میں کرسی تے ٻہہ ڳیاں۔ رڄ رنے بی بی عالیہ دا ویر۔ پتر دی ݙاڑھی چم کے آہدے، ہیں اکبر، توں تاں کرسی تے ٻیٹھا ریہوں تے میݙا عباس؟ اکبر آہدے، چاچا ایویں مٹی تے ٻیٹھے جیویں دور دراز دا تھکا ہویا مسافر سہی کڈھدن۔ شبیر آہدے، تے وت؟ اکبر آہدے، بابا، چاچے نے میری ݙاڑھی چمی، میکوں آہدے، اکبر، اڄ پنداں۔ میں کہ چاچا، نماݨیاں ڳالھیں نہ کر، حکم کر۔ میݙی ݙاڑھی چم کے آہدے، پندا ایہا ڳالھاں، اڄ میں عباس دا دل آہدے، اوں ماء دے خیمے ونڄ جیڑھی 18 سال سکدی رہی۔ میں آکھیا، چاچا، میری ماں تاں ہے بی بی زینب عالیہ۔ میݙی ݙاڑھی چم کے آہدے، ایہو تاں تیکوں ݙسیا کہیں نہیں۔ او تیݙے پالݨ والی سکی ماء تیری لیلیٰ ہے۔ شبیر آہدے، وت؟ اکبر آہدے، میں آکھیا، چاچا، میکوں جو ماء دے خیمے بھیڄینے تے ایݙے وعدن میری پھپھی نال، متاں میݙے پالݨ والی ناراض تھیوے۔ بابا میݙی ݙاڑھی چم کے آہدے، اکبر، توں ماء دے خیمے ونڄ، اوندا ضامن میں عباس ہاں۔ اللہ سلامت رکھے۔ بس اتنی ہے، ہور چا کر تے میں منبر پاک واجب الاحترام دے حوالے کراں۔ میݙو ݙکھے نیاز حسین۔ شبیر آہدے، وت؟ اکبر آہدے، بابا، میں چاچے دا آکھݨ من کے ٹر پیاں۔ ماء دے خیمے دے دروازے تے آیاں۔ میں کیا رنگ ݙٹھے، میری ماں قرآن کریم ٻیٹھی پڑھدی ہے۔ میں ݙوہیں ہتھ متھے تے رکھے، انہیں لفظاں دے مجلسیں مک ونڄن۔ میݙو ݙیکھیں نیاز حسین، میں ݙوہیں ہتھ متھے تے رکھے۔ میں کہ اماں، پتر دا سلام ہووی۔ بابا، 18 سال دے بعد ماں کوں ماں سݙیا ہم، حق بݨدا میکوں ڳل لاوے ہا، میکوں ڳل نسی لایا، تیݙی غربت دی قسم کنڈ چا کیتی اس۔ ہتھ ٻدھ کے آہدی، اکبرا، ماء دا خیمہ پچھاں رہ ڳئی۔ آباد ہوویں، آباد ہوویں، آباد ہوویں۔ سئیں راضی ہووی۔ بسم اللہ بابا، بسم اللہ کر۔ رو کے آکھے، اکبر، ماء دا خیمہ پچھاں رہ ڳئی۔ میں کہ اماں، میکوں اڄ پتہ لڳے، او میرے پالݨ والی سکی ماں میری توں۔ میکوں آہدی، اکبر، کئیں ݙسیا ای؟ میں کہ چاچے عباس۔ ایویں جھولی دراز کیتی اس، آسمان دے پاسے منہ کر کے آہدے، غازی، شالا فضل دی حیاتی ہووی۔ توڑے چھیکڑی وار اکبر تاں میکوں ملئی۔ آ اکبر، اندر لنگھ آ۔ میں تیریاں منتاں منیندی ہم جو کݙاں اکبر ہی میکوں ماں سݙیسی۔ آ اندر لنگھ آ۔ شبیر آہدے، وت؟ اکبر آہدے، میں اندر ڳیاں۔ اماں جھولی بݨائی۔ میکوں آہدی، آ اکبر، میری جھولی اچ سم۔ میں کہ اماں، جھولیاں اچ ٻچے سمدن۔ میں تیرا جوان پتر ہاں۔ ݙاڑھی لاہندی پئی ہے۔ میکوں رو کے آکھیس، میرے کیتے توں اڄ ڄمیں۔ بابا، اماں جھولی بݨائی، میں جھولی اچ سر رکھیا۔ سچیندا پیا ہم، اماں ݙاڑھی چمسی، منہ چمسی، پیشانی چمسی، نہ ݙاڑھی چمی اس، نہ پیشانی چمی اس۔ ہتھ ٻدھ کے آہدی، اکبر، پندی ایہا ڳالھ آں، ذرا چھاتی دے بٹن کھول۔ بابا، میں چھاتی دے بٹن کھولن، اماں چمدیں تھکدی نہ ہئی۔ وت تیاری کیتی، میکوں آکھیس، نہیں اکبر، 18 پوشاکاں بݨائی ودی آں، 17 پوشاکاں میݙیاں ہن، ہک پوشاک تیݙی بھیݨ صغریٰ ݙے چھوڑی ہئی۔ سلامت رہیں بھائی، سلامت رہیں۔ میں تاں قدردانیں پیا پڑھداں۔ اللہ تیکوں سلامت رکھے۔ سوہݨی ہے کیتی بابا، بسم اللہ، نوکر ہاں۔ میݙو ݙیکھیں نیا، بسم اللہ بابا، بے ہتھ نہ ٻدھو نیاز حسین۔ بابا، تاکہ میں 18 پوشاکاں تبدیل کیتے ہن۔ تیݙی غربت دی قسم بابا، رو نہ۔ جن مرضی آندی میکوں ٹور۔ اے منظر کہیں ݙٹھے؟ جناب فضہ، جلدی، اے لفظ ہی بابے سئیں ہوندے جو ٹٻے دی گیڑ دے نال ݙوہیں پیو پتر ٻیٹھن، شبیر روندا ٻیٹھے۔ اے منظر کہیں ݙٹھے؟ جناب فضہ خیمے اچ دھی بتول دی پکی پئی اڄڑدی۔ آ ݙیکھ او ٹٻے دی گیڑ دے نال کوئی ایݙی اوکھی بݨ ڳئی ہے، آپ وی روندا ٻیٹھے، تیݙے اکبر کوں رویندا ٻیٹھے۔ سلامت رہیں بھائی، سلامت رہیں۔ بسم اللہ، بسم اللہ۔ اماں فضہ، ونڄ میݙے بھرا حسین کوں ونڄ آکھ، بھیݨ پئی آہدی، میݙے اکبر کوں روا نہ، میں ݙاڈھا اوکھا پالے۔ آ تیاری چا کریندے ہیں، جن مرضی آندی اینکوں ٹور۔ جناب فضہ اطلاع ݙتی، شبیر خیمے اچ آ کھڑا۔ ساریاں بیبیاں ہالا پایا ہوئے۔ کوئی آہدی ہے برباد مدینہ، کوئی آہدی ہے سنڄ مدینہ۔ 4 سال دی دھی اس، مدینے والے پاسے منہ کر کے کھڑی آہدی ہے، صغریٰ ہݨ تانگھاں لہا چھوڑ۔ سلامت رہیں بھائی۔ جیویں تیاری کرائی اس، تیکوں ݙاڈھا علم ہے، سوہݨے کوں سوہݨا بݨائے اس۔ پڳ ٻنھائی اس، جیندے کوں تاتل حنک ولائی اس۔ گھوڑے تے سوار کیتے اس۔ 8 کے 9 ودے بزرگ پڑھدے ہن، حسین دے تے اکبر دے۔ اکبر کوں ہاں نال لیندے، ݙاڑھی چمدے، ونڄ اکبر، میݙی نبھ ویسی۔ آخری ودا کر کھڑے شبیر۔ شبیر آہدے، ونڄ اکبر، میں تیکوں ہݨ نہ سݙیساں۔ ستویں یا اٹھویں قدم تے مظلوم کربلا اٹھدن، وت جھݨ پوندن۔ ستویں یا اٹھویں قدم تے جݨ گھوڑا نہ ڳیا، یا مظلوم کربلا نے ہکل ماری، او میݙے نانے دے شکلاں آلا، رک ونڄ۔ اکبر آہدے، بابا، ہݨے میݙے نال وعدہ کیتے وے، میکوں کیوں سݙے وے؟ شبیر آہدے، سݙیا تیکوں میں، حکم ای ضعیفہ دا ہے۔ ایں ضعیفہ دی ڳل سݨ۔ بابے ہوݨی پڑھدے ہوندے ہن، او فضہ ہے، ایں سیدیں کوں وسدا ہی ݙٹھے، اڄڑدا ہی ݙٹھے۔ میں صدقے تھیواں۔ قریب آ کھڑی۔ شبیر آہدے، اکبر، ایں ضعیفہ دے میݙے اتے بڑے احسان ہن۔ ایندی ڳل سݨ۔ قریب آ کھڑی۔ اکبر، جی ݙاݙی۔ تیݙے بابے کوں چا کے کھݙائم۔ تسا ٻہوں ہیں توں۔ اڄ پردیس وچ کھݙاوݨ دی اجرت منگدی ہیں۔ اکبر آہدے، ݙاݙی، نماݨیاں ڳالھیں، بسم اللہ۔ نماݨیاں ڳالھیں کیوں کریندے ہو؟ حکم کر۔ فضہ منہ تے ماتم کر کے آہدی، پہلے گھوڑے توں لہہ آ۔ جے گھوڑے توں نہ لہندا تاں گھوڑے دی زین تے جھکا تھی، میں لڑ قنات دا چیندی ہاں۔ ذرا خیمے دا منظر ݙٹھی ونڄ۔ ویندے تاں پئے ہو۔ خیمے، اللہ سلامت رکھی بھائی۔ خیمے دا منظر ݙیکھ۔ بزرگ ایویں پڑھدے ہوندے ہن، اکبر گھوڑے دی زین تے جھکا تھئے، جناب فضہ لڑ قنات دا چائے۔ کیا منظر ہے؟ تیݙا رت روݨ والا امام ہے، سڄا ہتھ باقر تے، کھٻے ہتھ اچ عصا ہے۔ رو کے آہدا آندے، سارے جو ٹرے ویندے ہو، میکوں ݙساؤ تاں سہی، خیمے کیویں لویندن؟ سلامت رہیں بھائی، سلامت رہیں، سلامت رہیں۔ شام دے پندھ کیویں کریندن؟ بس بھائی، آخری لفظ۔ شبیر ہکل ماری، عباس! جی مولا۔ میݙے قریب آ، سڄے ٹٻے تے میکوں کرسی لا ݙے۔ میݙے بعد ملک دی مایہ ناز ہستی موجود ہن۔ میں پڑھیے کرسی، تیݙے کنے پچھداں، ساری زندگی ادب دی ذاکری کیتی، میں کیویں آکھاں جو پتر بتول دا مٹی تے ٻیٹھے؟ توں اے سخت سݨݨ دا عادی، سخت اساں پڑھیا کݙاں نہیں۔ میں کیویں آکھاں جو بتول دا پتر مٹی تے ٻیٹھے؟ شبیر آہدے، میکوں سڄے ٹٻے تے کرسی، بسم اللہ، ہتھ نہ ٻدھ بزرگ، کرسی لا ݙے۔ عباس کرسی لا ݙتی۔ شبیر رو کے ٻیٹھا آہدے، نانے دے شکلاں آلے دی جنگ ݙیہداں۔ سڄے ٹٻے تے شبیر، کھٻے ٹٻے تے جناب عباس۔ شبیر نانے دے شکلانہ دی جنگ ٻیٹھا ݙیہدے، عباس اپݨے شاگرد دی جنگ کھڑا ݙیہدے۔ کولوں گھوڑا لنگھے جناب علی اکبر دا، عباس ہکل ماری، شاباش، او میݙا تسا شیر۔ میں پڑھ چھوڑے بھائی، تیں سݨ چھوڑے۔ اکبر دا متھا کوچ تے آ لڳا، ݙیکھ کے آہدے چاچا تریہہ ہے۔ تریہہ دا آوازہ جیویں غازی سݨیے، ایویں کہیں نہیں سݨیا۔ جناب عباس ایویں ہن جیویں بپھریا ہویا شیر، بکھا شیر، اپݨی ماء تے دید رکھدے۔ شبیر دے قدماں تے ہتھ رکھ کے ٻیٹھا آہدے، ماء دے ݙکھے پاسے دا واسطہ ای، جے میکوں لڑاوݨا نہ ہوی تاں وت میکوں آندا کیوں ہئی؟ صدقے، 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 صدقے۔ جے میکوں لڑاوݨا نہ ہوی تاں وت آندا کیوں ہئی؟ ایہو جیہاں جوان تاں، بسم اللہ، نوکر آں۔ ایہو جیہاں جوان تسے مریجݨ دے ݙا دن۔ میکوں اجازت ݙے۔ اس علاقے آلیاں، بزرگ ایویں پڑھدے ہوندے ہن، تسے بھرا دا منہ چمیس۔ ݙیکھ کے آہدے، غازی، تیں جنگ نہیں لڑنی۔ تیݙے آسرے تے او آئی ٻیٹھی ہے جیکوں ٹرݨ دا ݙا نہیں آندا۔ تیݙے آسرے تے میری معصومہ دھی آئی ٻیٹھی۔ میݙو ݙیکھیں نیاز حسین، سوہݨا ودا لڑدے۔ حصین بن نمر، اللہ ایندے تے لعنت کرے۔ سارے آکھو بے شمار دی اس۔ اے او کتے دا پتر ہے جئیں حسین دے سوہݨے پتر کوں گھوڑے توں لہائے۔ میں تیں کنے پچھداں، اللہ واسطے میکوں ݙسا، گھوڑے توں جو لہائس، رکاب نپیس، کوچ نپیس؟ ݙیکھ کے آہدے، اکبر، توں جنگ ودا کریندیں، پچھاں ݙیکھ، تیݙے خیمے کوں بھا لڳ ڳئی۔ اکبر ݙٹھے، ایں چھپ کے وار کیتے۔ شبیر دے ماتمداروں، اکبر لاہندی جا تے ہکل ماری ہے، میݙا مدینے دا نواب بابا، میں لہہ پیاں۔ جے رو سڳدیں تاں، منت نہیں بابا، منت نہیں۔ تیری اپݨی عبادت ہے، میری اپݨی عبادت ہے۔ اللہ آباد رکھی۔ او میݙا مدینے دا نواب بابا، میں لہہ پیاں، شبیر آہدے میں آندا پیاں۔ شبیر آہدے میݙے نال علیحدہ جو تیݙا ٻڈھڑا پیو آ، میکوں راہ نہیں لبھدا۔ سلامت رہے، سلامت رہے بھائی۔ اکبر دی اماں راضی ہووی۔ میݙا ݙیکھ نیاز حسین، بزرگ پڑھدے ہوندے ہن، ہک فقیر ہے۔ سر اچ کاسا مار کے آہدا ودا ہے جوان۔ بابے ہوری آہدے نے فقیر نہ ہا، خضر نبی ہا۔ اکبر دے لہݨ دے بعد اے فقیر تھی ڳیا ہا۔ روندا ہی ودا ہے تے آہدا ودا ہے جوان۔ میݙا امام آہدے فقیر، توں کی جوان ونڄائی ودا ہیں؟ منہ تے ماتم کر کے آہدے پردیسیا، میݙا ناں جیندا سوہݨا ٻہوں آ۔ وسدا رہیں، وسدا رہیں بھائی، وسدا رہیں، حسین دا صدقہ۔ بسم اللہ، نوکر ہاں بابا، بسم اللہ۔ میں تاں تیری ہنج کھڑا پنداں۔ بسم اللہ، نوکر ہاں بابا، لکھ دفعہ آکھاں۔ فقیر آہدے میݙا ناں جیندا ہا سوہݨا ٻہوں آ، تسا ٻہوں آ، میں ڳیاں پاݨی گھن آیاں، ول آیاں، نہ جوان ہے نہ سواری۔ میݙا امام آہدے فقیر، میں جوان ونڄائی وداں، ڳلیندا وداں، توں میں نشانہ ملاؤں۔ فقیر منہ تے ماتم کر کے آہدے پردیسیا، پہلی نشانی سمند گھوڑا۔ وسدا رہیں، وسدا رہیں، وسدا رہیں، وسدا رہیں۔ علی دی دھی راضی ہو۔ نوکر ہاں بابا، اللہ، بسم اللہ۔ ہتھ نہ ٻدھو نیاز حسین۔ میں تہاݙا خادم ہاں۔ میݙو ݙیکھیں نیاز حسین۔ سید آہدا آ توں میں نشانہ ملاؤں۔ میں جوان ونڄائی وداں۔ فقیر منہ تے ماتم کر کے آہدا ہے، پہلی نشانی صمد گھوڑا، ݙوجھی نشانی فقیر منہ تے ماتم کر کے آہدے گلابی پڳ۔ پتھر دل دا قیصر نواز نہیں، جیڑھا گلابی پڳ دا نام ہے۔ شبیر ترے واری ٻیٹھائے تے اٹھائے، آسمان دے پاسے منہ کر کے آہدے، میݙا اللہ، میں تاں سفید۔ ہنج نہیں آندی، زمین دو ݙیکھ جے نہ رو سڳدا تاں۔ بسم اللہ، بسم اللہ۔ اللہ تیکوں وسدا رکھے۔ میݙا امام، ٹائم نہیں، بزرگن۔ میݙا ݙیکھ نیاز حسین، انہیں دے ٻہݨ دا میکوں بڑا احساس ہے۔ علی دی عزت دی قسم۔ میݙا ݙیکھ نیاز حسین، سوہݨی ہائے کیتی۔ اکبر دی اماں راضی ہووی۔ میݙا امام آہدے ٻئی نشانی۔ سݨسیں؟ فقیر منہ تے ماتم کر کے آہدے، جتنی تساں اتنی سخی ہاں۔ میں اڳوں ول آیا، میں کہیا جوان، مدینے والے محمد دا واسطہ ای، میکوں چہرہ ݙکھا۔ چہرے توں نقاب اٹھایس، مدینے والا محمد یاد۔ مرحبا، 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 مرحبا۔ بسم اللہ کراں، نوکر ہاں بابا۔ ہتھ نہ ٻدھو نیاز حسین۔ میݙو ݙیکھ نیاز مولا۔ ٻئی نشانی، فقیر منہ تے ماتم کر کے آہدے، کئی ویلے اوں ٹٻے تے چڑھدا۔ صدقے تھیواں۔ کئی ویلے اوں ٹٻے تے چڑھدا ہا، مدینے والے پاسے منہ کر کے آہدا، صغریٰ تانگھاں دا ہا۔ مرحبا، مرحبا۔ کیا بات ہے بھائی، تیرے سݨݨ توں صدقے ہیں۔ بسم اللہ کراں۔ سوہݨی ہائے کیتی ہے۔ میݙا ݙیکھ نیاز حسین۔ جیڑھا فقیر آکھیا ہے، بابے سئیں دے ہتھ تے لکھیا بند پڑھدا۔ جیلے فقیر آہدا ہے، ساڳی شکل محمد دی، شبیر روندا روندا مٹی تے ٻیٹھے۔ بھٹی مرحوم قلم چ شبیر آہدا، اے رسول نہیں، ایکوں رب دی طرفوں ٻیا شکل رسول دی ڈھائی ہے۔ ایکوں سال 18 برقعے وچ میݙی بھیݨ پلیندی۔ ہݨ ماتم کر، ہݨ ماتم کر۔ مرحبا، مرحبا، بسم اللہ، نوکر ہاں بابا۔ اے رسول نہیں، ایکوں رب دی طرفوں ٻیا شکل رسول دی ڈھائی ہے۔ ایکوں سال 18 برقعے وچ میݙی بھیݨ۔ میݙے ݙیکھیں اللہ واسطے۔ رہی، بسم اللہ، بسم اللہ۔ سید آہدا اڄ فجر توں گھن ڳیا دیگر تائیں، میݙی جھوک لٹیندی رہی ہے۔ اے میں مظلوم دا ٻچڑا اے، جیکوں امت مریندی، مریندی پئی اے، میں غریب دا پتر اے، میں اللہ راضی دا۔ مومن ݙو چار اعلان ہن۔